أبل عليه هذا تجري يكون أبل عليه هذا تجارب بس يكون يكون نايس نلبونا ناي محبر إقتصادي ناي سنة سلام استفرم وعلي بريتوريا زمزو ناي تسفى سلام نبتجار كم تسأل اللي خاله عبيه سجات خلا يكون أتلو كم يكون هذا مس لملكتهم أكلت في الليل ما ناي فيدرال منجستي دفئت مجوار وعلي بريتوريا نبتجار نكشرف لذي سلام وقالسي كقالسي ويدما سلام مفتحي إيلو الأمن بوليتيكان سلام من تجري بخمي يجمجم خمت نريو مالت أب تجري نوي حجزت أنحو سجمات محور إقتصادية وسجمات سنول بنا وقلولات السيتاوي مدخمات ناي سنة مثل سواء مثلات مالتيو بحفشو ببزح من قدي أو تأجمن عزوان زركب حزب تجري كهو سلام نخوينات درجة زقربة حزب إيو سلزي أب خبيد ناي كوينات حدا جامن تللاوي يركب مالتي حزب تجري سلزي نزيون تحزب سلامي درلي إيو تسفيه محور حزب تجري سلامي درلي قندما بمهنات ناي بوليتيكا هواهو تفترة ناي مبرق أفريقيا ويقرن أفريقيا بحفشو أو إثيوبيا زلوا ناي حدا نا بوليتيكا تجمعات مهنات حزب تجري خمسة دولار سلام كركوي كألن مالتي تبقسو سلام تجري بخميسة تعيشوا قدسات تجارو في الليل ما أودي سواد نورو قدسات تجارو خونتات تجري خونتات إثيوبيا سوق أينوال تناسى دمتنا نسمع بزعوا تجري زلوا أجمات محور إقتصادي وأجمات سنة سلام سنة سواء مسلات ويدما تحسد سواء مسلات كأوتو سخدما ناي سنة لبنا وقلولاو زيهم كلهم للوز أجمات اللي كقرفوا أو التفلالي كاويتات إثيوبيا أو التفلالي كاويتات عالم أو التفلالي كاويتات تجري للو تجارو بالتفلالي من قد تصل التجمو لزيد دمتكن هنا لنا إلهم أو عديس هوا لقنا يلتوصلوا قدوسات تجارو تأخيهم بمخخر مالت بإنفورمال درجة بالخونة من قد مالتي كأو كسرنا لنا عبي أبز خلت سلستور حوشتي تفلالي كاويتات عديس هوا مالتي أو ناشط الدراسات أخيوانا تجورة دحريو بسرعة من قدي فتأمتي ويدما سبسبتي تمرت له من قد نيرو بتجزئ النبرة أكاي مالتيو دحرينا بزي بركز بتيحو حزب ما خمعوي بروجكت نايت جراي ويد ما نايت هاجر نعوي بروجكت خوينو حقاو من قدو نا تود يركب سلزي تم سرارتو زي مسل مالتيو نفس راح زعتولو كم جمرتو تزاتون أكل سرح سلزخونه كم جمرتا بزع قداي تجراي كبهالتلو في الله دحري سلست 4 أخواتات سند الداليو تبقى سلام تجري ليبل نايوعلو سند الداليو مسرح جميرو كاول تفلاليو عاد سال قنايو تجارو بمكاو ايو سرح جميرو مالتي حزب ما حف بالولا درجه عوي بروجكت ناي نويح عمت بروجكت خوينو اذا تبقى سلام تجري امناي وحسنت سلام امناي حويت حزب تجري عبي أبركتو كجبر مس تفلاليو لملكتهم أكلات بفلاي دمام منجست فيدرال إثيوبيا أو تفلاليو كوايتات تجري ويدما كوايتات عالم للو وداويتات نايسلام وداويتات تجار ويدما سيفيل محبر سوات بموهن عبيت راح تيكسر رحيو سلازك ساب حزي أمو داوي زركب مالتي وداوي أمت هاري الركب دحري يكون عبيت وعلاتات عبيت كونفرنسات أو أدي سبب أو مقالة أو خلوت كوابيتاتون بمسلك أمر ويدما بفيرتشوال بأكلون ناجبرة دحري دمان أو تجبر ناو نفتي زد لنا مودات تجبر نخده ناو تجراي يكون فيدرال أو العلي هذا تجراي يكون أو العلي هذا تجارب بس يكون يكون نايسنال بونا ناي محبر إقتصادي ناي سنة سلام ناي تحسس أو مسألة أجمع من مغرف ناو على بركتو كجبريو مالتي أبغى أتصل تفقسوتا إكسر عليمو مالت علاماتاتو مجمرتها كفتات رئيلو كفتات تم قدم الجلسة أخوهم تم كفتات سنة سلامي التجراي ولا بحفشوا أمور أفريقيا
ስእነት ሰላም አለው ስእነት ሰላምን ምርግጋዕን ህዝብታት ደስ ይልዎም ብፍላይ ድማ ትግራይ ውዒሎም ከኣቱ ከም ድለያም ሰሪሖም ከኣቱ ኣዶ ትግራይ ኣብ ከቢድ ጭንቂ ትርከብ ማለት እዩ خلاي داغماي كوينات استفرم وعلي بريتوريا زمصو ناي تسفا سلام ناي سلام تسفا ناب تغوار كمص سلالي خاله عبي سغات خلاي كوينات لو كمص يخون خلاي كوينات تمصيو دما بزح غداتي كغد بايكونوم بهيوت بزح هيوت خندي اشحات زقطف كوينات حالفو خاري دما تمصيو حزب تግራይ ናይ خلاي ናይ مهلاو عدل ليكل وصل الخيل زيوم كفتات بالفطر ومخنياتات تتبقسو سلام تግራይ مصيو سو كسرحهم لحسوم علامات تايوم هذا مس لملكتهم اكلات فلاي دما ናይ فيدرال منغستي دفئت مغوار لبوا مغوار مهاب عبيت وعلاتات مدلاو تم عبيت وعلاتات زيوم تايوم بزعوا السلام ማለት بزعوا السلام ማለት مزمار طرح كيهونسي بتغوار نابايتا زوردول መንገድ በመፍጣር استفلاليو مصنعتاو صحفات ማለት ጸገም ትግራይ ጸገም ህዝብ ኢትዮጵያ ጸገም ምብራቅ አፍሪካ በኩናተ ይፈታህን ይሄን መሄን በመዋሊ ክፍታዕ ዝኽእል ኢሉ ስለላምን ስእነት ሰላም ትግራይ ድማ ስእነት ሰላም ኢትዮጵያ መሆኑ በመእማን አበይቲ ናይ ዘተ ማለት ሳይንሳው ዝኾኑ አበይቱ ዓላታት ኮንፈረንስታት ምዝምልከቶም ክልላዊ ሃገራዊ ዓለም ለኻው ተካላት በመሆን አበይቱ ዓላታት ይከካይድ ማለት እዩ ዞም አበይቱ ዓላታት ዚኦም ድማ ናተሸረፉ ተበግሶ ሰላም ትግራይ ናይ ዋዕሉ መዋቅርና ሃለው ኣብ ክልል ትግራይ ይኹን ኣብ አዲስ አበባ ይኹን ኣብ ካልኦት ለምልካው ዲያስፖራ ተጋሩ ይኹን አበይቱ መዋቅራት በመጥያሽ ናው ሁሉ ተበጻሕን ምዃን ክኾን በመግባር ሰላም ዝሰፍነሉ መንገዲ መፍጣር እዩ ስለዚ ስትራቴጂ መንገዲ ትልምና ሓንተፀ በጀትና በጀተ ካብ ካፒታል ተጀመረት ለአዲስ አበባ ጀሚሩ ለመላ ዓለም ፍላይ ድማ ኣብ ትግራይ ትኩረት ገይሩ ምስ ህዝብ ትግራይ ዓበይቲ ዘተታት በመግባር መንገዲ ሰላም ምኽፋት እዩ ዓላማ ዝተበግሶ ማለት እዩ ካሊእ ተወሳኺ ድማ ውዕሊ ፕሪቶሪያ ከተግበር እናሃለዎ ውዕሊ ፕሪቶሪያ بحق መንግስቲ መሰረት ገይሩ استجبر وعلى خوينو سلازي كساب حزين أو تجبر سلالي وعلى بزحات تجمعات سلفترة سلازي نا وعلى بريتوريا أو تجبر إنك شرف دفيت كجبروا ولا مزجبروا أكلات في اللايد ما توم خلتها تفرارمتن خلوا توم زفرارم أكلاتن خلوا زمل كتوم على ملخة أكلاتن بمعدام نعم تجبر ولا من قد زمت ولا من قدي حق منجستي حزب تجراي بحق منجستي بحق منجستا ومسؤول تطعمه كرخوم زخيل ودما زلوم طقمتات ناي تعدي نكركب دفيت مغاري مالتي سلازي بحفشو علامه تايو اب تግራይ سلامن مالت لوطي سلام فتحي حويت لمعات الكمص ببي خيدو ودما ببي ستيبو ناتجاورن أو تجار لك مت لجبرلو من قديتي علامة مالتي تساتفتي تبقى سلام تجراي هون يكون قداي سلام تجراي يملكتن إيو قداي سلام تجراي يدل يزول زخون يكون سب تجراي يكون ليه تجراي كله كساتفي خليه راح أو تبقى سلام تجراي مالت ثلاثة عينات قالستات كله خليه محدا برتاو قالسي خلاي بوليتيكاو قالسي سالساي سلاماو قالسي سلازي سلاماو قالسي كقالسي ወይ ድማ ሰላም መፍትሒ እዩ ኢሉ ለአምን ዝኾነ ይኹን ፍጥረት ሰብ ከሳተፍ ይኽእል እዩ ማለት ማለት ኩሉ ሰብ ማለት ሰላም ዝደል ኩሉ ሰብ ማለት ፖለቲካዊ አጀንዳ ይብልናን ናይ ወታደራዊ አጀንዳ ይብልናን ስለዚ ሰላም ዝደል ጥራሕ ሰላማዊ ቃልሲ ዝደል ዝኾነ ይኹን ሰብ ከሳተፍ ይኽእል ፍልፍል ፋይናንስ ክሳብ ሕዚ كوم تفلالي الدراسات خلوت كوجبانا نواصانا غانا سلازخونه ناي وعلى حقاوي مسرح مسحلو انا كو خلوت فاينانس تات كن حتت حقاوي مسرح نودو لنا دحريو استفلاليو سلام زدولي اكلات ناي هاجر لخا ناي عالم لخا اكلات كحجزنا ايوم
إلا إنا نأمن مالت سلام زيدلي سبيلني إلا سلام نأمن نجزي إجن أتي تأكد تقرأي كوجبنا واتة ناي أدراش كراي ناي ماي ناي شاهبنا نخفله مالتيو أبز حلف حنت أخي بعد ما ياو في فيدرال منجستي أو تكون ناي فيدرال منجستي بيروح يدنا ملو بملوت ناي فيدرال منجستي حق جزنا جرامن قديون كمسكندلي سلزي كسب حزي موبلايز جبرنايو فاينانسيلين جن on the spot مالت فتي أخيبا تمزد اللوزاتات بعلو تأكباي نوازيش في النيرو مالت كسب حزي أم فتحتنا تأيوم حدا 4 متكلات اللونه هاي تتبقسوا 4 ستاند اللو متكلس حدا سلام البل مالتي سلام مالت تندليو سلام كمتيو تنقال سلو منقدون سلاماوي سلازي موداتون منقدون خلتيو سلامي سلامو منقدي مالتي سو حدا زي خلاي اساتافينتي اساتافينت مالت كله سلام زدلسو ناي صوتا ناي بوليتيكا ناي زخونه يكون فلالاي ناي هيمانوت فلالاي بزي رئي مالتيو كله اساتافي زخون ديليتو ناي بوليتيكا امنتي هالو ديليتو صوتا يكون ديليتو هيمانوت يهالوا كله كساتفهم زلوا اساتافي مخانو بعلفت افت مرار حون هم ناغورنا اساتافي بزخونو المنقدي بروجكت زي ناب عبي درجة كف حف كبل يقبري مالتي سالساي حويتي تمتكلنا سو حويت كنو لتلنا محور ايكونومي وحويت سنو البنا وحويت السيتا وحويت سلازي at value level social economic problem كاودما تي نقول لنا سنو البنا وسايكولوجيكال صقم للو زيهم كلهم اب تحت حويتي يوم لذي قدمي أفتح عطاي كباي تفتروا بسلاتات أبتقراي للو تقاري خونا ودي سوى للو تقارو وخلوت كاويتات للو تقلال لتهاوه هو تي environment ونلقاير حويات سلال خونا سو نايت بروجكت زي هذا متكل حويتيو رابعاي حقا منقستني لذي كله نقورو نقر أبتحت حقا منقستاونة خوينا إنا نقورو مالتيو سلازي زياتهم هذا استراتيجيسيوم مالتي سلازي نكعوت تاينا كنقبر حدا او تقهات يدلي قنعنا يدلي حقفاي مهان يدلي كاودما اخيواتاتنا يكون او نغورم صحفاتنا يكون او حلفهم ميدياتاتنا يكون كله ناي سلام غداي يكون لو مالت بوليتيكاو اجندا وي دما خالي اجندا من خالي منقد قالسي يكون يولن بزي منقد استخيدنا كنعوت نخلينا هزون قبلنا يخليو كاو ندالو وي دما impartial وي دما مدلو نغورو ነገር ይህልን ማለት አብ ንልጠፈው አካል የለን ወይ ድማ ዝልእኸና አካል ወን የለን ፌቨር ንገውሮ ዝበለጸ ዳልወት ንገውሮሉ አካል ወይ ትካል ወይ ምንቅስቃስ የለን ማለት ስለዚህ ንሕና ማእኸልና ታዩ ሰላም እዩ ማእኸልና ሰብአውነት እዩ ናይ ሁማኒታሪያን ጉዳይ እዩ ሶ ናይ ሰብአዊ ጉዳይ እዩ ናይ ሰላም ጉዳይ እዩ ስለዚህ እንድሕር ኣብ ሓደ ሳይድ ተዘይሕዝና ዕውት ኮን ይኽእል ዝብል እምነት ኣለና ጉማየ ያነለይ ጉማየ ፋውንዴሽን ገባር ሰናይ ትካል እዩ ጉማየ ፋውንዴሽን قدمي سو بزعوا جماية محلية جماية خلتيو كي واقع منتان ونجرمن قدين مبرة محلية جماية ناي بحال من قصاص خوينو أبتقرأي تجمرة نخلتك زي مالت قدمي شو عتعمت تجمرة أبتقرأي بحالي تاريخ كرسي نمعكاو نمفلات نممرمر نمسند علي متل على إني رزي محلية جماية كاود حريو دما أب جرمن أب فرانكفورت خلتك زي أب سويدن ستوكهولم حدك زي أو تورونتو كندا حدك زي تخبيرو مالتيو cultural event cultural festival تخيلو زي محلية جماية فاونديشن تكالي استكال زي أبهلت راح تلي هونس قبل تفلا عليه زرفتات مالت تفقدو بإثيوبيا سيفل محبرسب درجت بالسلطان توهاو فقاد خوينو خلتشحن
بفرنج قطاطرا جانوري 4 2024 دارغا 2 عامت يقبرلو مالتيو تي علاو فقاد لتوهاولو غومايه فاونديشن مالتيو ስለዚህ غومايه فاونديشن ገባረ ሰናይ ትካልዩ او كلهم كللات ኢትዮጵያ ክሰርሕ ተልዓለ ካውና ሰፍሐ او ሙሉ ምብራቅ አፍሪካ ክሰርሕ ተልዓለ ትኹረቱ ድማ ኣብ ክልል ትግራይ ብምኽንያት ናይ ሕዚ ሓለፈ ቅልውላው ናይ ተፈላለዩ ዕንወታት ቅርሲ ዕንወታት ኢኮኖሚ ትኹረቱ ትግራይ ማለት ናይ መጀመርታ ፕራዮሪቲ ማለት እዩ ግን ድማ غومايه فاونديشن ብምብራቅ አፍሪካ ደረጃ ክሰርሕ ተልዓለ ዓብይ ገባር ሰናይ ትካልዩ ቶም ክሰርሐሎም ዘርፈታት ወይ ኮር ፒላርስ ንብሎም ሓደ ትምህርቲ እዩ ቁጥር 2 ባህሊ ቅርሲ ቱሪዝም እዩ ሰለስተ ፒስ ኤንድ ስታቢሊቲ እዩ ሰላምን መረጋጋዕን እዩ ድሕሪኡ ኢንቫይሮንመንት እዩ ድሕሪኡ ድማ ሪሰርች ኤንድ ኢኖቬሽን ካው ካልኦቱን ቶም ትኹረት ንሆሎም እዮም እዚኦም እምበር ኣብ ጥዕናውን ፍላይ ድማ ኣብ ኢመርጀንሲ ሪስፖንስ ኣብ ሁማኒታሪያን ማለት እዩ ናብነት ቅድሚ ኣብ 2024 ማለት ኣብ ቅድሚ ሓደ ዓመት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ፍላይ ድማ ኣብ ዞባ ደቡብ ኣብ ዞባ ደቡብ ምብራቅ ኣብ ዞባ ምብራቅ ኣብ ዞባ ማእከል ትግራይ ኣብ ዝተፈላለዩ ፍላይ ፍቲ ድርቅ ነውረሉ ግዜ ልዕሊ 5-6 ሚልዮን ቅርሺ ሓጊዙ እዩ ቶም ካብ 12 ክፍሊ ልዑል ነጥብ ለምጽኡ ተምሃሮ ተጋሩ ካብ ቃላሚኖ ማለት እዩ ተዝሓለፈ ዓመት ማለት እየ ነንሕድሕድዮም ቶም ቶፕ ዝበሃሉ 15,000 እውን ኣብ ፕላኔት ሆቴል መቐለ ኣፍልጦ ሂቡ ሸሊሙ እዩ ኣብ ቅርስታት ኣብ ፊልምታት ምሕጋዝ ሰሪሑ እዩ ካልኦት ከምዚኦም ዝበሉ ስራሕታት እናሰርሐ ይመጽዩ ግን ጋና እዩ ስለዚ غومايه فاونديشن ብጣዕሚ ዓብይ ራእይ ዘለዎ ሰፊሕ ራእይ ዘለዎ ኣብ ሰላምን መረጋጋዕን እውን ሰርሕ ኣብ ክላይሜት ቼንጅን ኢንቫይሮንመንትን እውን ሰርሕ ኣብ ሪሰርች ኤንድ ኢኖቬሽን እውን ሰርሕ ትካልዩ ናይ ባዕሉ ቦርድ ዳይሬክተርስ ኣለውዎ ኢንተርናሽናል ቦርድ ኣድቫይዘርስ ኣለውዎ ኣብ ደገ ትግራዋይ ዘይኮን ክእል እዩ ዋላ ጸሊም ጥራሕ ዘይኮን ክእል እዩ ኢንተርናሽናል ስለዝኾነ ማለት እቶም ኢንተርናሽናል ኣድቫይዘሪ ቦርድ እዮም ኢንተርናሽናል ፕሮጀክት ቲም ድማ ኣለዉ ብጣዕሚ ቶፕ ዝኾኑ ምሁራት ፕሮጀክታት እናቀረጹን ከምጹ ዘተጣየሸ ካው ቶም ፈጸምት ድማ ወይ ድማ ስታፍ ኣሎ ማለት እዩ ሄድ ኳርተሩ ኣብ አዲስ አበባ ቦሌ ኣብ ኢምፔሪያል እዩ ብራንች ኦፊስ ኣብ መቀለ ካልኦት ክልላት እውን ድሕሪ ግዜ እናሰፍሐ ክኸድ ክእል እዩ ሕዚ ትኹረቱ ትግራይ ስለዝኾነ እዚ ክሰርሕ ማለት እዩ غومايه فاونديشن ወቶም ጭቡጥ ስራሕታት ቀድም ኢለ እውን ከም ገለጽኽዎም ኣብ 231 ኣብ ኢመርጀንሲ ሪስፖንስ ኣብ ድርቂ ኣብዞም 4 ዘዋታት ማለት ብመጽናዕቲ ተወሲዱ ካብ ኦቻ ብዝተወሰደ መጽናዕቲ ኣብ ናይ ትግራይ ካርታ ተሪና ኣብያበይ ከባቢታት ድርቂ ተጠቂዖም ኢልና መጽናዕቲ ወሲድና ኣብ ትግራይ ማለት እዩ ኣብ ዞባ ደቡብ ምብራቅ ኣብ ዞባ ምብራቅ ድማ ፍላይ ኣብ ኣጽቢ ከባቢ ኣብ ማእከል ፍላይ ኣብ ተንቤን ከባቢ ኣብ ዞባ ደቡብ እውን ኣብ ራያ ከባቢ ናይ ድርቂ ስለዝነበረ ኦቻ ዘውፅኦ ሪፖርት ብኡ መሰረት ገይርና ኣብተን ድርቂ ዘጋጠመን ንእሽተን ገንዘብ ተወሰነ ሚልዮናት ሓጊዝና ማለት እዩ ካኡ ኣብ ተፈናቀልቲ ድማ ፍላይ ኣብ ዞባ ደቡብ ዝነበሩ ንኣክሰሲቢሊቲ ቀረባ ዝነበረና ኣብ መኾንን ኣብ ማጨውን ነበሩ ካብ ኣላማጣ ካብ ካልኦት ከባቢታት ተፈናቀሉ ድማ ከምኡ ልዕሊ 1 ሚልዮን ገንዘብ ሓጊዝና ማለት እዩ ካብኡ ድሕሪ ኣብ ትምህርቲ ድማ ከም ትቅድም ዝበልኽዎ ኣብ ካልኦት ተመሳሰልቲ ነገራት እውን እናሰርሐ መጽዩ ኣብ ካልቸር ኤንድ ሄሪቴጅ እውን ኣብ መጽሓፍቲ ምሕጋዝ ኣብ ፊልሚ ክሳብ ናብ 1 ሚልዮን ጽጋዕ ሓጊዝና ማለት እዩ ሶ ብሓፈሻው ትግራይ ርኡይ ዝኾኑ ማለት ሓደ ዓመት እዩ ጋና 2 ዓመት የገብረ ትካል ዓበይቲ ፕሮጀክታት ቀሪጹ አሸኒፉ ዓበይቲ ስራሕታት ክሰርሕ ኢና ንጽበዮ ስለዚ ዓብይ ስራሕ ሰሪሑ መዋል ኣይከኣልን ግን እቲ ዳይሬክሽኑ እቲ ራእዩ እቲ መዋቕሩ ተካይዱ ስፍሕ ዝበለ ማለት እውን ምስ ተፈላለዩ ናይ ዓለም ለኸ ትካላት እውን ናተ ኤምኦኢታት እውን እናፈጠረ መጽዩ ወይ ድማ
ንኣብነት ምስ ራያ ዩኒቨርሲቲ ተፈራሪምና ኣለና ውዕሊ ማለት እዩ ምስ ዓዲግራት ዩኒቨርሲቲ ውዕሊ ተፈራሪምና ወዲና ኣለና ምስ ባህልን ቱሪዝምን ክልል ትግራይ ድራፍት ወዲና ኣብ ምውዓል መንገዲ ንርከብ ምስ ኣክሱም ዩኒቨርሲቲ ኦሬዲ ድራፍት ወዲና ንርከብ ምስ መቐለ ዩኒቨርሲቲ ውን ክንፈራረም ያው ጋና ኣብ መንገዲ ኢና ምስ ኢማጂን ዋን ዴይ ስውን ድራፍት ወዲና ኦሬዲ ኣብ ምፍራም መንገዲ ኢና ማለት እዩ ናይ ካናዳ ትካል እዩ ምስ ቶሮንቶ ካናዳ ዩኒቨርሲቲ ተፈራሪምና ኦሬዲ ወዲና ቅድሚ 2 ወርሒ ይኾን ስለዚ ሕዚ ኣብ ምጥንኻር ዓለም ለኸ ይኹን ሃገር ለኸ ውዕላት ኣብ ምፍራም ፕሮጀክታት ኣፕላይ ምግባር መዋቕራቱ ኣብ ምጥንካር ሰነዳቱ ፍላይ ድማ እቲ ናይ ትካላዊ ሰነዳት ልዕሊ 24 ዝኾኑ ናይ ትካል ሰነዳት ኣለዎ ጉማየ ፋውንዴሽን ኣብ ናይ ፋይናንሻል ማንዋሉ ናይ ኤችአር ማንዋሉ ናይ ሃራስመንት ፖሊሲ ማንዋሉ ናይ ጀንደር ማንዋል ኣሎ ሶ ልዕሊ 24 ዝኾኑ ስታንዳርድ ሓልዩ ፖሊሲ ማንዋላት ኣለዉ እዚኦም ተወዲኦም ስታንዳርዳይዝድ ኮይኖም እዮም ሶ ትትካል ሓፍ ብዘለ መንገዲ ዓብይ ደረጃ ብዝኸደሉ መንገዲ ናይ ዶኔሽን ስራሕቲ እውን እናሰርሐ ዶኔት ዝገብሩ በብወርሒ 100 ድዩ 200 ድዩ 1000 ድዩ ዶኔት ዝገብሩ ኣለዉ ናብ ጉማየ ፋውንዴሽን ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ክሳብ ሕዚ ገዛእቲ ቢሮ ክራይ ሰራሕተኛታት ገለ እውን ከፍሎ ካብዚኣቶም እዮም እምበር ዓብይ ፕሮጀክት ክሳብ ሕዚ ኣብ ኣፕላይ ምግባር ኢና ዘለና ማለት እዩ ጉማየ ፋውንዴሽን ቀጻሊ ዝሰርሖም ስራሕቲ እቲ ራእይ እዩ እቲ ናይ ጉማየ ፋውንዴሽን ቪዥንን ሚሽንን እንታይ እዩ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ሰላማዊ ዝኾነ ማሕበረሰብ ብኖውሌጅ ቤዝድ ትራንስፎርምድ ዝኾነ ብሳይንስ ዝተሻገረ ማሕበረሰብ ኮይኑ ብተወሳኺ ድማ ብኢኮኖሚ ሓፍ ዝበለ ማሕበረሰብ ብሰላም ብኖውሌጅ ኣን ብኢኮኖሚ ብሰለስቲኡ ሓፍ ዝበለ ማሕበረሰብ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ምፍጣር ኮይኑ ግድማ ናይ ኢትዮጵያ ትካል ስለ ዝኾነ ፍቃድ እውን ናይ ፌደራል ኢትዮጵያ ስለ ዝኾነ ትኩረቱ ኣብ ኢትዮጵያ ውሽጢ እዩ ክሳብ ሕዚ ካብ ኢትዮጵያ ውሽጢ ድማ ኣብ ትግራይ ኣብ ሰሜን ኢትዮጵያ ኣብ ትግራይ ትኩረት ገይሩ ይሰርሕ ማለት እዩ ንቐጻሊ ካብ ትግራይ ሰፊሑ ናብ ካልኦት ክልላት ኢትዮጵያ ክኸድ እዩ ካብኡ እውን ክዘልል ናብ ተፈላለዩ ምብራቕ ኣፍሪቃ ከባቢታት ክኸድ እዩ ኢቨን ምስ ደቡብ ሱዳን ዝጀመርናዮ ርክባት ኣለዉ ምስ ኣብ ፌደራል መንግስቲ ናይ ደቡብ ሱዳን ማለት እዩ ግን ድማ ሕዚ ጋና እዩ ንእሽቶን እዩ ብዓላምኡ ደረጃ ብጣዕሚ ዓብይ እዩ ብስራሕትታቱ ደረጃ ድማ ንእሽቶን እዩ ተመዝገበሉ ድማ 2 ዓመት እውን ኣይመልአን ቢሮ ዝኸፈትናሉ እውን ሓምለ እዩ ሕዚ 4 ወርሒ ዳርጋ እዩ ስለዚ ንቐጻሊ ማሕበረ ኢኮኖሚያዊ ዝኾኑ ፀገማት ኣብቶም ቅድም ዝገለጽኽዎም ኮር ፒላርስ ንብሎም ብፍላይ ድማ ኣብ ሰላምን ምርግጋዕን ኣብ ባህልን ቅርስን ቱሪዝምን ኣብ ሊትረሲ ኤንድ ኤጁኬሽን ፍላይ ትምህርቲ ሕዚ ተምሃሮ ተጋሩ ብፍላይ ደቂ ኣንስትዮ ካብ ትምህርቲ ተሪፈን ትሕቲ ዕድመ መርዓ ትምህርቲ ምቁራፅ ብዙሕ ፀገማት ኣለዉ በቲ ቢሮ ትምህርቲ ክልል ትግራይ እውን ዘካየዱ ኣሰስመንት ትምህርቲ ቁልፊ ነገር እዩ 3-4 ዓመት እዮም ድሕሪ ተቐሪዮም ተምሃሮ ተጋሩ ስለዚ እዚ ንቅድሚት ንምምፃእ ናይ ባዕሉ ኣስተዋፅኦ ክገብር እዩ ጉማየ ፋውንዴሽን በይኑ ኩሉ ፀገም ህዝቢ ክፈትሕ ማለት ኣይኮነን ግን ድማ ናይ ባዕሉ ኣስተዋፅኦ ገይሩ ምስቶም ካልኦት ከምኡ ገበርቲ ሰናይ ዝኾኑ ትካላት እናተራኸበ ክሰርሕ እዩ እዚ ድማ ናይ ኩሉ ትግራዋይ ናይ ኩሉ ኢትዮጵያዊ ናይ ኩሉ ገባር ሰናይ ዓለም ዘሎ ህዝቢ ሓገዝ የድሊ እዩ ማለት እዩ ሶ ንቐጻሊ እዚኦም እዮም ዝመስሉ